کراس کریندا پئے، کراس کریندا پئے۔ ہݨ کراس کریندے۔ ہݨ کراس کریندا پئے، ݙکھائے۔ اے، او ٹپیا ویندا پئے۔ ہݨ کڈھ جوان بݨ، ہݨ گݙی کڈھ۔ اساں جس ٹائم مقابلہ لائی ودے ہاسے نا، اوں ویلے ہک کڑک دی آواز آئی ہے، او سکرین ترٹ ڳئی ہے ساݙی گݙی دی نا۔ اے تاں بڑی نہیں حضرات، میݙی اگر کم کرن تاں ساری عوام سدھی تھی ویسی، ایویں تساں سدھے تھی نا۔ چلو ٹھیک، چل، کوئی تیری عوام کہنے، چل۔ تیری حمام تے میں، یہ میری عزت کرا۔ چل اٹھی نکل۔ ویور، اڄ ڈھیر ڳالھ نہیں سے کریندے۔ اساں اڄ ڈائریکٹ ڄلدے پئے ہیں مری۔ نہیں، نہیں، ڈائریکٹ اسلام آباد ڄلدے پئے ہیں۔ اسلام آباد توں بعد مری آسی نا۔ پہلے مطلب ہے کہ ویندے پئے ہیں۔ روانہ ہے، ہݨ ٹریول سٹارٹ ہے پیا، گݙی ساݙی سٹارٹ ہے پیا۔ ساری تیاریاں ݙکھاؤ چا بھائی، تلے کیمرہ مین ݙکھاؤ۔ نروزی لڳی ہوئی، واسکٹ لڳی ہوئی، ویسے گرمی ہے، میکوں پسینہ چھٹا کھڑے واسکٹ پا کے۔ لیکن مجبوری ہے، پھوت پھریت واسطے پاوݨی پوندی ہے۔ ویور، اساں ویندے پئے ہیں مری۔ مذاق ہے، مذاق ہے۔ اساں ݙو کھڑے ہیں تے اساں مری کون سے ڳئے، مری ونڄݨ والے او ویندے پئن۔ نہیں، نہیں، ویور، میں ایݙو کیمرہ نال گھنݨ آیا بس ایویں۔ ویور، تہاکوں پتہ ہے میں گھر دا ہوساں کیا نا، ویسے ہے کہ کبوتراں دی میں داݨے پاݨی دی ذمہ واری ݙو بندیاں کوں ݙتی ونڄے نا پئی حسنا۔ اے کبوتراں کوں داݨا پاݨی تیں پاوݨے۔ کبوتر ہک نہیں گھٹݨا چاہیدا، جے کبوتر گھٹ ڳیا چاہیدا، ودھݨے چاہیدن۔ ویور، ٹھیک ہے، ساریاں کوں بائے بائے۔ ویور، ساریاں دے ذمے لا چھوڑن۔ ہاں، 125 کوں وی کہیں ہتھ نہیں لاوݨا میرے بغیر۔ مطلب ہے کہ ونگارو ابو ہوݨی تے چلا سڳدے۔ تاں ویور، ہک دفعہ وت ݙیکھ گھنو۔ بائے بائے کبوترو، تہاݙے کنے میں ولا واپسی آ ملساں 10 ݙیہاڑاں بعد۔ ویور، اپݨے کبوتراں کوں بائے بائے کراݨا ہے، کیونکہ تہاکوں پتہ ہے سفر ہے پیا۔ 10 ݙیہاڑاں بعد انہاں کوں ملݨا ہے۔ انہاں ساریاں کوں بائے بائے کیتی وینا۔ تاں گݙی اڳوں ساری واروں کھڑی ہے، تے سمجھے سارے بغیر لڳے ویسن۔ یہ تھی نہیں سڳدا، کیونکہ یہ وجہ ہی کائنی۔ اچھا، ویسے میرے بغیر ونڄ نہیں سڳدے، او کیڑھے اڳے کائنی ویندے۔ اڳے آلریڈی پہلے وی بھائی مری ویندا نا، میرے بغیر۔ میں تاں اڄ آندا پیا سوشل میڈیا تے، تاں مطلب اے میں پھوت نہیں بݨ سڳدا کہ میرے بغیر او نہ ویسن، او لڳے ویسن۔ ویور، گھروں روانہ تھی آئے ہاسے، آ ڳئے ہیں اپݨے چوک منڈا شہر، اور اتھوں نا عوام توں خط وغیرہ کروا کے، کیونکہ تہاݙے مری دے وچ نا خط دے پیسے جیڑھے ہن پئے نا، او گھندے وے تقریباً، میرے خیال 400 پچھلی واری منگیا نے ساری نے خط دا۔ ایویں نا؟ تاں ایں ڳالھ اتھاں خط کروائی ونڄو اپݨے ہی علاقے چوں، شہر۔ سدھا رکھ منہ، دپ رکھ کے ݙیسیں۔ سدھا رکھ تے۔ نہیں ہے، میں کن دے نال دھکے سے۔ میں ہک ویور دی شیپ کریندا پیاں، اڳوں والا نخرے کریندا۔ ملیر توں کیمرہ مین نہیں کر، میں سارا آپ ہی دا کام کریندا۔ ہاں، کیا کرنا ہے تیرا؟ ݙس۔ ترے نمبر۔ میں اتنا ویلا نہیں کہنی، میں ݙس کیا کام کرنا ہے؟ میں نہیں کرویندا۔ ہݨ رکھیو۔ میں دپ رکھ کے ݙیساں۔ اے ݙاڈھا ڳالھ ہے بھئی، نہیں میں کرویندا۔ نہیں، بولوں اے۔ 1 گھنٹہ تھی ڳیا، توں تاں ہوا تے ٻیٹھے، کڈھ پیسے 100 روپیہ۔ نہیں کراوݨا تاں چل۔ اے بدمعاش ہے، نہیں اے۔ بھائی جان، میں آہدا، میں نہیں جیڑھے ہن، نہیں حضرات۔ میݙی اگر کم کرن تاں ساری عوام سدھی تھی ویسی۔ ایویں تاں سدھے تھی نا۔ چلو ٹھیک، چل۔ کوئی تیری عوام کہنے، چل۔ تیری حمام تے میں، یہ میری عزت کرا۔ چل اٹھی نکل۔ نکل، نکل، نکل۔ یہ عزت کرا۔ پیسے، او پیسے گھنݨ ݙے۔ پیسے دے 100 روپے، منٹ لا۔ آ۔ گھنٹہ تھی ڳئے ویور، کال چلدی پئی ہے۔ عوام والا شودا کھڑا ہے۔ میرے دوست سنگر ثقلین موسیٰ خیلوی دی کال آ ڳئی یار، اساں رات اوندے کول سٹے کرݨا ہاسے، تے اس وجہ توں اوندی کال آ ڳئی، میں اوندے نال ڳالھ کریندا پیا۔ میں ڳالھ ہی نہیں کریندا پیا، تے کݨ ٻئے بندے دی کال آئی پئی کہیں دی۔ او یار، ثقلین دی کال ہے، ثقلین موسیٰ خیلوی دی۔ بھائی جان، تے تساں کال سݨو، لیکن عوام والے تے تساں او کریندے پئے ہو۔ اوندی کال ضروری ہے نا، میرا پیارا دوست ہے یار۔ چلو بس ٹھیک ہے، جے ثقلین بھائی ہے تاں بس ٹھیک ہے۔ اوکے۔ ویور، ویلے مڑے دا خط تھی چکا ہے، ہݨ ولا ڄلدے پئے ہیں۔ خط نہیں، سوری، کٹنگ تھی۔ اچھا ویور، تہاکوں میں ٻئی راز دی ڳالھ ݙساں، ساݙے بھراواں دے جیڑھے عوام والے نا، او علیحدہ علیحدہ ہن۔ تاں اوندی وجہ اے ہے کہ بھائی کرواوݨا ہوندا ہے فینسی کم، میں کروینا سادہ۔ تاں میں اپݨے ٻیا عوام والا رکھیا ہوئے۔ بھائی اتھوں کرویندے، میں ایندے کنے تھوڑا جیہا اڳاں ہے پیا، میں اتھوں کرویساں ڄل کے۔ جاݨ دے بھئی، جاݨ دے، اے اڳے تھوڑا جیہا اڳے کر کے تے روک ݙینی ہے گڈی تسی۔ ویور، بھائی ہوݨی کوئی کرنا غلہ منڈی دا کم ہے کہ تساں او کرو تے کہ میں اپݨا خط کروا گھندا۔ سامݨا خط دا عوام ہے پیا۔ فائنلی ویور، خط کروا کے تے لیکن وت اساں کہ آپ شہر دا نا کجھ بیکری توں سامان گھدی۔ ہک اے چا گھندے ہیں۔ تے کجھ اندروں کھاوݨ دا گھن گھندے سامان، او وی تہاکوں ݙکھیندا۔ اچھا، ٻیا آپاں اے کر لیز اڳے ہے بھائی؟ کیڑھے؟ لیزاں ہن؟ لیزاں او میں ہݨی پہلے وی اوور کیتی کھڑا۔ تاں ٻیا کیڑھی شے؟ اسٹارٹنگ ویوروں کی ہو چکی ہے ویور ملاقات۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ اے ولاگ بݨدا پیا آلریڈی سارا۔ بیٹے کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت ٹھیک ہے؟ روزہ تاں کیا نہیں بھائی دا؟ اوکے، تیری خدمت کرو۔ دعا کرائے، اساں لمبے سفر تے ویندے پئے، مری ویندے پئے۔ دعا کرائے۔ ٹھیک۔ چلو ویور باندھے پئے، ویوراں کوں ملݨ توں بعد۔ اچھا، اے ویوراں دی محبت ہوندی ہے یا خوف ہوندے؟ کھڑو میں تہاکوں ڳالھ ݙساں نا۔ میرا جیڑھا دوست میکوں ملا نا، خبر ایندی محبت ہے یا ویسے کوئی مسئلہ ہے پیا، اے جسم اوندا کمدا پیا، ایندی کیا وجہ ہوندی ہے؟ اوندی محبت ہوندی ہے، مطلب او نروس تھی ویندا کہ جیڑھا بندہ ویڈیو ݙیہدا رہندا نا تے لائیو یکدم اساں آ ویندے تے ول او نروس تھی ویندا۔ جیندی محبت ہوندی ہے نا، ہر بندہ نہیں، جیندے وچ محبت ہوندی ہے، او نروس تھی ویندا۔ میکوں انج تھٻا پا کے ملے جیویں او تے میں نا کہ مطلب ہے کہ 4، 5 سالاں دے وچھڑے ودے ہوں۔ تاں خوشی تھیندی ہے یار، تساں میری ویڈیو ݙیہدے ٻیٹھے ہو تاں خوشی تھئی ہے میکوں۔ تاں جگ جگ جیو، خوش رہو، جوانیاں ماݨو، آباد رہو۔ آباد رہو۔ ویور، اساں نا ہݨ سفر تے روانہ تھی پئے اور اتھاں اپݨا علاقے تک میں ویڈیو کیا ݙیواں، جو اپݨے علاقے دی اڳے میں آلریڈی ݙیندا رہ وینداں نا۔ تاں میں آہداں کہ تھوڑا جیہا سفر کر ونڄاں تاں ولا اوں توں بعد اڳاں ونڄ کے ݙیساں۔ اور اساں تہاکوں اڄ the debt وچ کتھاں پہنچدے، او وی تہاکوں اڄ دی ویڈیو تہاکوں پتہ لڳ ویسی بھئی کیڑھی جگہ اساں، کیڑھے شہر دے وچ ساݙا پہلا سٹے ہووے پیا۔ سٹے ہوندے، سٹے ہوندے، سٹے، سوری۔ آہا، آہا، جیو، جیو، جی اللہ والا جیو۔ ویور، ویلے مڑے دا لڳے جی اللہ والا مقابلہ اور گݙی دی ہار ڳئی وے۔ جت ڳئی آ، جت ڳئی۔ بھائی جان، جیت ہی کوئی آ دے۔ باقی چھوڑو، باقی چھوڑو، اوندے ٹائر دے وچ جیڑھے شیشہ نکل کے، او پتھر نکل کے شیشے تے لڳے، او ݙٹھے وے؟ شیشہ ٹوٹ ڳئے۔ بچ ڳئے، شیشہ بچ ڳئے یار، اتنی سپیڈ وچ لڳا نا، اتھاں لڳا، میرے تے ݙٹھا۔ ہاں جی۔ میں آکھیا شیشہ ترٹ ڳیا، اللہ دی قسم۔ جی ایل آئی والے پیر ݙتا نا گݙی کوں، پہلے دی میں ویڈیو نہیں بݨا سڳا ویور۔ جی ایل آئی کراس کریندا پیا، کراس کریندا پیا۔ جی ایل آئی کراس کریندی۔ ہݨ کراس کریندا پیا، ݙکھا ہے۔ اے، او ٹپیا ویندا پیا۔ ہݨ کڈھ جوان بݨ، ہݨ گݙی کڈھ۔ کڈھ۔ عزت دا سوال ہے۔ کڈھ، جے نہیں نکلدی کوئی ویچ چھوڑ۔ واہ، ایہا تاں ڳالھ ہوندی ہے ویور۔ تے صحیح ہے نا، اگر ڈرائیور ہے تے ویور دبی ویندے، برے ݙیکھو، چیک کرو۔ اے، کوئی حال نہیں ہے، کوئی حال نہیں، کوئی ویچ چھوڑو میری۔ ویچ چھوڑو گݙی کوں۔ بھائی جان۔ نظر آندی ہے۔ کیڑھی شے؟ سپورٹ موڑ لاؤں کوں ہک سیکنڈ پر ہم رہسوں۔ کیکوں؟ جی ایل آئی، جی ایل آئی تے ہݨ اسیں دا جوڑ کوئی نہیں، لیکن سامݨے ݙیکھ نظر ہی کجھ نہیں آندی۔ اڳے بھائی جان۔ اصل تے ویور، اے جیڑھا روڈ ہے نا، سارا پتھر ہے نا، ڈائیورشن روڈ ہے۔ او ٹائر دے وچوں جیڑھے پتھر نکلے نا، اے جیڑھا پتھر آوے، او نکل کے ساݙی گݙی دی سکرین تے لڳے۔ میں ویور گارنٹی نال آہداں، اس ٹائم میرا 125 ہوندا، ایندے نال ایویں ٹپیا ہوئے جیویں ہوا دے وچ وٹا ویندے۔ تے اور اوریجنل ڳالھ ہے پئی۔ تے لیکن اے کہ انہاں دی ہونڈا سی گھٹیا ترین گݙی وے، میں ایندے کوئی حق اچ کونی۔ پر سامݨے یار جی ایل آئی کوں کراس نہیں کر سڳیو، نال ایویں ٹپے جیویں اندھار دے وچ شاپر ویندے۔ تے چلو، اگر نیکسٹ کوئی صاف روڈ آندے تاں انہاں نال مقابلہ لوا کے ݙکھیساں سہی انہاں دے، اڄ میں ݙیکھساں سہی کتنا ہک پاݨی ہے پیا۔ میرے خیال ہے اڳوں صاف روڈ ہے بھائی جان۔ پنڈی پشور وی سوہݨا ہوسی، لیہ ملتان وی سوہݨا ہوسی، اوئے ساݙا میانوالی، ساݙا میانوالی ٻہوں سوہݨا اے، ساݙا میانوالی ٻہوں سوہݨا اے۔ تے دیکھ کے تہاکوں تھوڑا جیہا میں ٹریک ݙتا میں کہ اساں اڄ راہندے کیڑھی جگہ تے پئے ہیں۔ اساں اڄ راہندے پئے ہیں تہاݙے میانوالی شہر اچ۔ ساݙے ٻہوں اچھے دوست ثقلین موسیٰ خیلوی، او وی ماشاءاللہ ٻہوں اچھے سنگر ہن پئے۔ ڳالھ کیتی کہ کھانا جیڑھا نا ساݙے کنے کھا کے ویسو، مطلب ہے کہ روزہ افطار کر کے ویسو۔ تاں اڄ اساں انہاں کنے راہسوں، ایں توں اڳاں جیڑھا ہوسی نا، اڳاں جیڑھا وت نیکسٹ ݙسیساں۔ فی الحال تاں کوئی ݙسے کہ اساں اڄ ویندے میانوالی پئے ہیں۔ تقریباً ساݙا میانوالی دا سفر کتنا ویر بچا ودے؟ 60۔ 60 کلومیٹر۔ بس 60 کلومیٹر رہ ڳئے، تساں آکھ سڳدے ہو کہ 20 منٹاں دا سفر رہ ڳئے۔ اے ݙکھائے جن میں ہک چٹکی مریندا پیاں نا، ٻئی چٹکی ٹوٹل توڑ میانوالی ہوسوں۔ چل بنا، توں اردو آواز دے۔ Welcome to Mianwali. تہاکوں آکھیا ہم نا اڳلی چٹکی دے اتے میانوالی ہوساں۔ ویور، میانوالی اساں پہنچ چکے ہیں۔ تے اتھاں اساں ہݨ ڈائریکٹ ویندے پئے ہیں بھائی ثقلین ہݨ دے گھر۔ اڄ تک میں ہک ٻئی ڳالھ ݙسی ونڄاں، اے جیڑھا میں فیس بک پیج تساں جیں تے ویڈیو ݙیہدے پئے ہو نا، اے میں پیج نواں بݨائے وے۔ تاں تساں ایکوں اگر فالو اڳے تساں اڳے کیتا ہوئے ٻئے پیج کوں، تاں ایکوں ہݨ تساں لازماً فالو کرو ولا، کیونکہ ایں تہاکوں ویڈیو ہی نہ آسی۔ تہاݙے ذہن چ ہوسی کہ اساں اڳے فالو کیتا ہے، لیکن اے پیج تساں کوئی نہیں فالو کیتا ہے، جیں تے ہݨ تساں ویڈیو آلریڈی ݙیہدے پئے ہو۔ اساں انہاں کوں کار ہی ٻلہا ݙتے، تہاکوں پتہ اساں کیڑھی شے دے فین ہیں؟ ہاں، ہونڈے دے۔ تاں اے ثقلین بھائی ہݨ دا بھائی ہے پیا، تاں اساں انہاں کوں آکھیا کہ تساں کار اچ آؤ، کیونکہ اساں کار دے ٻہہ ٻہہ کے تھک چکے ہاسے۔ تاں او کار دے وچ ہݨ ٻہہ ڳئے تے اساں انہاں دے ہونڈے تے ٻہہ ڳئے۔ ویلا منڈا او سامݨے ویندا پئے، اساں انہاں دے پچھوں تہاݙے میانوالی کوں انجوائے کریندے ودے ہیں۔ السلام علیکم۔ اے ہونڈا ویسے کون رکھی پئے تہاݙے چوں؟ میں۔ تساں رکھی پئے ہو؟ میں شوق ہے بہت۔ مزے والی گݙی ہے، مزے۔ تیری پراڈو والی ویڈیو ݙیکھی ہے؟ شہزاد بھائی نے چیٹنگ کیتی ہے۔ چیٹنگ کیتی ہے نا؟ آخری راؤنڈ کھیݙی کہیں نہیں۔ انہاں ݙو بندے ٻلوائے کہیں نہیں۔ او چیز دا میں انہاں کوں آہدا رہ ڳیا، میں کہ آخری راؤنڈ کھیݙی۔ شیر ہے، شیر ہے، ٹون یار۔ 105 دے ݙٹھا میرے لور کتنے ہن پئے۔ یار چھوٹا جیہا سوال میݙا وی ہے تے ویوراں دا وی ہے پیا نا۔ ویور اساں کھانا کھاندے پئے ہیں تے او سوال میں پچھدا ہاں میچا۔ بھائی ثقلین ہوݨی کونی نظر آندے پئے ویڈیو دے وچ۔ او لاہور ڳئے ہوئے ہن اپݨے گانے دی ریکارڈنگ دے اتے۔ تے انہاں انشاءاللہ واپسی تے ملاقات تھیسی انہاں نال۔ واپسی تے پکی ڳالھ ہے؟ انشاءاللہ، انشاءاللہ۔ پکی ڳالھ ہے۔ ویور ہݨ اساں کھاندے پئے کھانا۔ کھانا تے اڄ دی ساری ویڈیو اینڈ میں خود کائنا کریساں۔ تساں کرو، میں کیویں ویڈیو اینڈ کرینا ہونا۔ ساݙے شہزاد بھائی کے چینل کوں سبسکرائب کر گھنو تے ساݙی اڄ ویڈیو ایہو کجھ ہے۔ کل دے ولاگ وی ملدے۔ میں ختم، اللہ حافظ۔ اچھا ویور، اوں ویلے نا جس ٹائم گݙی میں ویڈیو بݨاندا پیا، اساں جس ٹائم مقابلہ لائی ودے ہاسے نا، اوں ویلے ہک کڑک دی آواز آئی ہے، او سکرین ترٹ ڳئی ہے ساݙی گݙی دی نا۔ اے تاں ݙکھاواں سکرین کیڑھی جگہ ترٹی وے۔ اے سامݨے ݙیہدے پئے، اے سکرین ترٹ ڳئی وے۔ جی۔ اچھا، اے پتہ، بھائی رضوان، اے شکر ہے توں وٹا لڳے، توں روکے نہیں تاں کے پتہ سوہرے وٹا لڳ نہیں۔ جی، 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 وݙا نقصان وی تھی سڳدا ہے نا۔ اے اس ٹائم جیڑھی کڑک دی آواز آوے تاں او ایں چیز دی آوے پئی گݙی دی نا۔ تاں بس۔